السلام علیکم دوستو، کیسے؟ امید کرتا ہوں آپ خیریت سے ہوں گے۔ دوست، آپ دیکھ رہے ہیں ہمارا یوٹیوب چینل عامر دیسی لائف، اور عامر دیسی لائف اور ایک بلی، ایک کتا، یہ چیزیں تین ہمارے سامنے بیٹھی ہیں۔ اور ولاگ ہم لوگ جو ہے نا نہیں بنا رہے، تو عامر سے پوچھتے ہیں، بھائی ولاگ آپ کیوں نہیں بنا رہے؟ دیکھتے ہیں یہ کیا کہتے ہیں ہمیں۔ ہاں بھائی، بتائیں آپ۔ میری بس ہو ڳئی ہے، میݙے کول ولاگ شلاگ نہیں بݨدے، پرے کرو انہاں کوں۔ آہدا انہاں کوں پرے کرو، ولاگ شلاگ نہیں بݨدے، میݙے کول کݙاہیں نہیں ونڄیندا۔ چھٹی ہے چھوہر دی تے ٹینشن ہے او جیڑھی تہاکوں ݙسیندے پئے ہاسے اڄ کل ساݙے جیڑھی نا تھمبنیل تساں پڑھا ہوسی۔ ٹینشن تھوڑیاں جیہاں ودھ ڳئین، مسئلے ٹینشن ڈیلی دیاں، ڈیلی دی کوئی نہ کوئی ملدیاں رہندیاں۔ تاں ویڈیو اس وجہ توں کوئی نہیں سیڈیاں بݨیندے کھڑے۔ کل دی تہاکوں خبر ہی ݙسینے ہیں۔ توں پہلے دی ݙو چار ݙیہاڑے پہلے دی جیڑھا ساݙے نال مسئلے بݨن، ݙو ٻہوں وݙے مسئلے بݨن۔ تے دعا کریسو اللہ تعالیٰ بہتری کرے۔ ہݨ شکر ہے رب دا، لیکن تھوڑا جیہا نا ہتھ پچھاں پوندا پئے۔ اللہ خیر کریسی۔ باقی عامر کوئی سݨا نویں یار، کوئی نہ کوئی ویڈیو بݨائی کر۔ یار میݙے کول کوئی نویں تازی کہاݨی ویڈیو، میں تاں تیکوں آکھیا بھئی توں بݨا، جیڑھے تیݙے کول بݨ آندی ہن۔ ہݨ ہو ہی سڳدا میکوں آپ کوں بݨاوݨی پوے، کیونکہ میرے دوست، میں تہاکوں ݙسینا اصل وجہ کیا ہے، ݙو ٹینشن ہن ٻہوں وݙیاں، تے او کیڑھیاں کیڑھیاں، او تہاکوں میں ݙسینا۔ عامر اتھائیں ٻیٹھے، میں ایݙے ذری سائیڈ تے ویندا پیاں، دھپ کائنی، بڑا وی آئی پی موسم بݨا کھڑا ہے۔ اساں جیڑھا نا پکھیں شکھیں توں بغیر اتھے ݙو منجیاں چا کے نا اساں ترائے بھرا اتھائیں ستے سے ماشاءاللہ ٹبے تے۔ تے ہݨ اس ٹائم کھڑ سڳیندا ہے کیونکہ موسم بڑا پیارا ٹھڈا تھی ودا۔ حال عامر اوئے او ٻیٹھے سامݨے۔ تے مسئلہ اے ہے اساں جی، پہلی ٹینشن تاں اے بݨی ہے۔ او یاسر بھرا دی تہاکوں ویڈیو ݙکھیندے ہاسے، او ستا پئے گھر ہݨ اس ٹائم۔ کل او ایکسیڈنٹ تھی ڈھٹھا ہے۔ شکر ہے رب دا، رب تعالیٰ بچا گھدا ہے، بچا ہو ڳیا، سٹاں شٹاں تاں لڳ ڳئین، لیکن کوئی گہری سٹ شکر الحمدللہ نہیں لڳی، والی بچا ہو ڳیا ہے۔ تاں اللہ تعالیٰ دا لکھ لکھ شکر ہے کہ بچا ہو ڳیا۔ اگر کوئی ایسا ویسا زیادہ مسئلہ بݨ ویندا تاں شاید ساݙے واسطے زیادہ پریشانی بݨیا۔ ݙوجھی پریشانی اے ہے جیڑھا میݙا چینل ہئی نا سمی بھائی 786، جیندے تے میں ارننگ کرینا ہمی، اس چینل دا مسئلہ بݨا، کوئی سٹرائیکاں لڳیاں، کوئی سمجھ نہیں آندی میکوں۔ اوکوں سٹرائیکاں ٹک ٹاک the طرفوں لڳیاں یا کݙاہوں لڳیاں اوکوں سٹرائیکاں، او چینل جیڑھا نا بس تقریباً 7 ݙینہہ دا انہاں ٹائم ݙتا ہے۔ 7 ݙینہہ چ انہاں آکھیا تساں اپیل شپیل the option ݙتے نا، اپیل کیتی، تساں دعا کرو ہو سڳدا ہے ریکور ہو ونڄے، نہیں تاں 7 ݙینہہ بعد او ختم تھی ویسی، اݙ ویسی۔ ارننگ اوہیں توں تھیندی کھڑے، ایندے تے ایݙی خاص کون ہئی، میں اݙائیں محنت کرینا ہمی، ایندے تے ایݙی خاص کون ہے ارننگ اوہیں تے، او ڈھیر ساری پریشانی بݨی کھڑی ہے۔ غریب بندے آسے نظام چلدا پیا ہئی۔ تاں چلو ماحول بݨا پیا ہئی۔ لیکن ہݨ پریشان کھڑے، اونویں تاں رب تعالیٰ ݙیوݨی ہے، ضروری نہیں بھئی چینل والے پاسوں ݙیوے، ٻئے پاسوں ݙیوݨی ہے، رب ݙیوݨی ہے۔ اݙوں ݙیندا پیا ہے، اللہ تعالیٰ ݙیندا پیا ہے، اللہ تعالیٰ کوئی بہتر کریسی انشاءاللہ۔ تاں پریشان کھڑے ہاسے۔ تے اوندے تہاکوں ہک ݙو چیزاں ݙس ونڄاں، اگر تساں کوئی بھائی چینل چلائی پئے وے تاں غلطیاں اوندے نہ کریسو، شاید میرے کول ایہا غلطی تھئی ہے۔ میں اس چینل تے free views, free like, ٹک ٹاک دے بارے مطلب اے چیزاں ٻہوں زیادہ ویڈیو اپلوڈ کرینا میں، لوگ ہی ݙیہدے ہن، فری ویوز ہی گھندے ہن، تاں فری فالوور شالور اے سارا کجھ اوندے تے میں ݙسینا میں۔ شاید او ٹک ٹاک والیاں دے خلاف ہے، مطلب انہاں کوں اے چیز جائز نہیں لڳی، جس وجہ توں انہاں سٹرائیک بھیجی ہے۔ تاں اگر تساں چینل چلائی پئے وے تاں جیڑھی چیز تساں اوندے تے اپلوڈ کیتی کرو، ݙیکھ بھال کے کیتی کرو کہیں چیز دی۔ میں کروم تے، گوگل کروم تے اوندے تے ونڄ کے نا میں سرچ کر کے ویوز گھن کے ݙکھینا، شاید کہیں دی ویب سائٹ یوز کرݨ نال سٹرائیک بھیجی ہووے، ایہی ہو سڳدا ہے۔ تاں تساں اے کم نہ کریسو، اگر کوئی چینل بݨائی پئے وے یا ایہو جیہے کم لڳے پئے وے تاں میں تہاکوں رکیساں۔ تے باقی میݙے حق وچ دعا کریسو انشاءاللہ۔ ویڈیو ہݨ اس چینل تے تاں اپلوڈ کریسوں، ول ایں چینل دی ہک ٹینشن ہئی، ساݙا جیڑھا نا ایڈسن ہئی او ہکو ہئی۔ ہݨ اے شکر پڑھدے ہیں ڈائریکٹ چینل نہیں اݙا، اگر ڈائریکٹ اݙدا تاں ݙوہیں چینل لڳے ونڄن، کیونکہ ایڈسن ہکو ہئی۔ تاں انہاں 7 ݙینہاں the time ݙتا، اساں ایڈسن ٻیا مول گھندے پئے ہیں۔ ایڈسن جیڑھا ہے او ایں عامر والے چینل کوں الڳ کر کے او ایڈسن ایندے نال لا ݙیسوں تے میݙے والا چینل لڳا ہی ویسی۔ تاں او کلہا ویسی، عامر والا نال نہ ویسی۔ تاں ٹینشن تاں ٻہوں وݙی ہے، ایڈسن گھن گھدا سے ول۔ تنویر اصغر، تساں یوٹیوبر کوں ڄاݨدے ہوسو، اس بھائی کول گھدا سے، اوندی مہربانی ہے، اس نے ݙتا ہے۔ ایڈسن ݙتا سی، او اساں ایندے نال اٹیچ کریسوں، اے چینل ساݙا بچ ویسی، بعد اسے تے ویڈیو میں بݨیساں۔ تے باقی تساں اے غلطیاں نہ کریسو جیڑھیاں میں کر کھڑاں۔ چینل تے میرے 27، 28 ہزار سبسکرائبر ہن، سکرین شاٹ نظر آندا پیا۔ میں نیو چینل بݨیساں، ایں چینل تے ول ݙسیساں، تہاکوں لنک ݙیساں، سبسکرائب کر گھنسو تے سپورٹ کیتی کرو یار، ویڈیو ݙٹھی کرو، تساں لوکاں دی محبت ہے۔ شاید ہو سڳدا اساں ہݨ ایں چینل تے رب تعالیٰ کوئی کم ایہو جیہا تھیندا نا، اساں تاں آہدے غلط ہے، لیکن کوئی نہ کوئی چنڳائی ہوندی ہے۔ اللہ کریسی کوئی بہتری ہوسی، ایندے تے محنت کریسوں، اللہ تعالیٰ ایݙو رنگ لیسی۔ تے باقی لو you ہو ڳئے میری جان دے ٹوٹے، اللہ پاک تہاکوں خوش رکھے۔